السلام علیکم دوستو، ہک نواں پروگرام گھن کے آ ڳئے ہیں۔ جمعہ اڄ ماہ رمضان دا ݙوجھا جمعہ ہے۔ جمعۃ المبارک پڑھ کے اساں آ ڳئے ہیں سئیں دوستیں واسطے ہک نواں پروگرام تاں بݨائے محفل نال۔ ݙیو حال ماجد خان۔ جی ہاں، گزارش، ݙوجھا جمعہ ہے انشاءاللہ۔ ٹھیک ہے۔ گوشت سٹݨے پئے ہیں۔ ٹھیک ہے۔ دوستاں پروگرام ݙکھݨے پئے ہیں۔ ٹھیک ہے۔ ویڈیو ساری نال رہسن۔ ٹھیک ہے۔ نیک مہینہ ہے، گوشت کھاؤ مارکا تساں وی۔ ایویں آہدے ہیں؟ جی ہاں، عبادت والا مہینہ ہے۔ صحیح ہے۔ ٹماٹر وسا نہیں ملا۔ دب ݙے سارے۔ بس مارکا ویڈیو سٹارٹ ہے، افطاری دا پروگرام ہے سارے کولوں۔ کوئی دوست آوݨ چاہندے آ سڳدے۔ باقی ڳالھ اے ہے جیلے نال نال ویڈیو تے رہ ویسو، افطاری جیلے ترتیب دے نال آوسی، گھن آوسوں ٹائم نال جیلے آ ویسی ویڈیو نال رہ ویسو۔ شاہد خان ہوئی۔ جی۔ شاہد خان آ ڳئے۔ شاہد خان، او حال؟ اڄ حاجی صاحب کائنی سارا۔ اچھا۔ جی ہاں۔ اڄ کمی محسوس تھیندا پئے۔ حاجی صاحب کمی ٻہوں سارے محسوس تھیندے۔ ایویں؟ جی۔ میں سامان سارا پا گھدے ای؟ سامان سارا پا گھدے۔ اچھا۔ ہݨ پاݨی سٹݨا پئے؟ ہاں، پاݨی سٹݨا پئے۔ اچھا۔ جی ہاں۔ ماہ رمضان کوں کتنی ہے؟ اڄ 9 ہے ماہ رمضان کوں۔ 9 ہے۔ جمعۃ المبارک ݙوجھا ہے انشاءاللہ۔ 9 ہے۔ جی ہاں۔ صحیح ہے۔ ملا ملا۔ دوستو کمنٹ کرائے ݙسائے، روزے رکھیندے پئے وے کائنا؟ بھائی، توں تاں بھڑدا پئے روزے نال۔ میں روزہ سارا انشاءاللہ رکھساں۔ ٹھیک ہے۔ ساری رکھدا پیاں، اللہ توفیق ݙیوے ہر مسلمان کوں۔ صحیح ہے۔ تیرا ہی کام وہ تیار نہیں کرا تھا۔ نہ، نہ، میرا کام وہ نہیں۔ ہاں، ماجد، سلاد بݨا گھدے؟ سلاد بݨائی سے۔ ہاں۔ کھیر دا نبویا سٹݨے بیٹھے۔ ٹھیک ہے۔ انشاءاللہ، ماحول پروٹوکول دا کوئی دوست آمدے تاں آ ونڄے۔ ٹھیک ہے۔ حاضر ہیں اساں۔ ہاں بھائی۔ ہاں۔ گھیو آمدا بھائی۔ اچھا۔ جی ہاں۔ اڄ ݙو پیکٹ سٹݨا پئیں؟ ہاں، کائے نا۔ یہ کھجور گھنݨا پئے ڳئے۔ اچھا۔ پتے تاں سودا چودھریں کنے گھنݨے۔ چودھریں فراز کنے؟ فراز کنے سنگتی ہے۔ ہاں۔ 5 روپے حکم آوے۔ ماجرا ٻہوں گھاڑا کیتے پئیں، فٹ کیتے پئیں گوشت کوں۔ منہ نہیں چمبا پا۔ ہیلو۔ میں کہ خادم دی۔ میں کہاں حال ٹائم تھی نہیں آیا۔ ٹائم گزر روزہ تھی آئے۔ ہاں۔ اساں تیاری پوری ہے، جڑے بیٹھے آئے۔ اچھا۔ ہاں، فاروق صاحب بھی آ ڳئے۔ حاجی صاحب اݙو آئے ودن۔ شاہد بھائی۔ جی، جی۔ جی، الحمدللہ، ٹائم ٹھیک ہے ذرا۔ ٹائم ٹھیک ہے؟ جی ہاں۔ اچھا۔ ہر شے تیار ہے۔ سالن کہیں پتا؟ سالن اڄاں ہݨ پیندے ہیں گزا۔ اچھا۔ حالے روٹی، مالٹے، پکوڑے، پنڈ۔ شاہد خان روٹی ہے۔ اچھا، ٹائم تھیا پئے۔ 11 منٹ صاحب ہیں۔ 11 تھی ڳئے نا۔ پر پچھے 6 منٹ رہندے پن گزا۔ اچھا۔ 14 تے پیسوں بھاجی۔ لیکن خیال ہے۔ ماجرا میرے کو ٹائم تھی ڳئی۔ 1 منٹ آ تے رہندا پئے۔ اچھا۔ حاجی صاحب ݙے سوال۔ ہاں، ٹائم قریب ہے سائیں۔ ٹائم قریب ہے؟ جی۔ روزے رکھدے پئے۔ اے کھاوݨ ہووے پیا۔ مالٹے، کھجور، پکوڑا۔